ڪنهن پر روئان پرينء کي. پنهنجي پاڻ سان هم ڪلامي آ. ڪنهن پر روئان پرينء کي. روئي نه ڄاڻان. مان ڪيئن پنهنجي محبوب جي لاء روئان، مون کي روئڻ نه ٿو اچي. ڪنهن پر روئان پرينء کي. روئي نه ڄاڻان، مٿي ڪيو هوڻا، هوڻا معنيٰ هلا، هنجن هاڻا هٿڙا، ڳوڙهن هڻا هٿڙا، مان پنهنجي مٿي تي رکي ويٺي آهيان. ڪاميڊي جي معنيٰ خبر اٿئي ڇا آهي؟ معنيٰ منهنجي اکين ۾ ڳوڙها وهن ته آئون انهن کي اگهان ٿي نه، ۽ مٿي تي هٿ ڪيئن رکبا آهن؟ هيئن ڪري. هيء پوزيشن ۽ جيسچر آهي ماڻهوء جو ته مان روئان ٿي، مون کي ايڏا ڳوڙها ٿا اچن ۽ ان کان پوء منهنجي حالت هيئن نااميد، نا بيوسي آهي نه. مٿي ڪيو ڀوڻا يا ڪڏهن يا ماتام ڪرڻ، هنجن هاڻا هٿڙا، ڳوڙهن هاڻا هٿڙا. ڪنهن پر روئان پرينء کي، اندر ناهه اساٽ. جهڙي اساٽ گهربل آهي انهي روئڻ جي، اها منهنجي اندر اڇا هيڏي اساٽ هئس، پر اڃا ڊزائرنگ آهي ته مان ايترو پنهنجي پاڻ اڇا ڪاميٽ اها جيڪا اساٽ آهي، انهي ودن ان اساٽ ۾ ڊزائر به ته آهي نه. معنيٰ توهان جڏهن اساٽ گهرندا آهيو ته مون کي ڪنهن ماڻهوء مون کي هيتري اساٽ کپي ته جدلي انداز ۾ ڪيئن ممڪن آهي اساٽ هجي ۽ ڊزائر نه هجي؟ ان يونٽيء ۾ اساٽ ۽ ڊزائر هوندي نه. چئي ٿي جڏهن مان ايتري اساٽ رکندس نه تڏهن ئي مان جبل جو پنڌ ڪندس. اندر نه آهي اساٽ معنيٰ گرمي. لوهو ڪا لڪن ۾، لوهو ڪا لڪن ۾، ويري مٿي واٽ. لوهو ڪي جي معنيٰ جانور به ٿيندو، ڏکيو رستو به ٿيندو، تڪليفون به ٿينديون. ويري مٿي واٽ ۽ واٽ تي ويري آهن. ويري ڪير آهن؟ کائڻ وارا جانور آهن يا هڪڙي عورت چوي ٿي منهنجو هي پنڌ ڏٺل ڪونهي، لازمي پدر شاهي سماج، خبر ناهي ڪير ڪير مون کي رستي ۾ ملندو، مون سان ڇا ٿيندو. ڪامريڊ ٻڌجو. ڇپر ۾ ڇونڇاٽ، ڏٺم ڏکوئيندا. ڇونڇاٽ معنيٰ مون دانهون ٻڌيون، رڙيون ٻڌيون، ڇونڇاٽ وڏو لفظ آهي. مون ماتام ٻڌو، ڪوڪارون ٻڌيون، ڏکوئيندا. ڏک وارين عورتن جا اڪيليون جيڪي پنهونء ڏي ويندڙ هيون، مون انهن جا جبل ۾ ڇونڇاٽ ٻڌا. ڪنهن پر روئان پرينء کي، پچڻ ناهي پچار. پچڻ جي پچار ڪونهي، سڙڻ جي ڳالهه ڪونهي مون وٽ. آئون اويلي آن، پنهنجي پاڻ کي سيلف نگيشن ۾ پنهنجي پاڻ کي ڀڙڪائي ٿي. تون اهڙي ڇو نٿي ڀڙڪين؟ پچڻ ناهي پچار، اندر جي پچاء جي ياد ڪونهي مون کي. اندر ٿي آئون ڪريان، کاڻي منجهه خمار، اندران آئون ٿي ڪيان ۽ خمار ۾ کاڻي ٿي وڃان. کاڻي معنيٰ سڙيل. کاڻيو، کڻيو، کاڻي معنيٰ سڙيل. گريي جي گفتار، اها آهي شاعري ڪامريڊ. تجريد عربي ڏسو. گريي جي، گريو معنيٰ ماتام، گريو ڪيو. گريي جي گفتار. ٻي ڀت ٻاروچن ۾. گري جي گفتار ٻيء ڀت ٻاروچن ۾. اهو جيڪو ٻاروچن ۾ جيڪي ٻاروچ ها، انهي ۾ جيڪا گري ڪرڻ جي گفتار، انهن ۾ جيڪا روئڻ جي ڳالهه هئي، اها ٻئي انداز ۾ هئي. ڪنهن پر روئان پرينء کي، پار نه ڄاڻان پنڌ. اڇا روئڻ مان مقصد پروسيڊ ٽو واڪنگ به آهي، هلان ڪيئن؟ آئون پنهونء ڏي ڪيئن هلان؟ پار نه ڄاڻان پنڌ، مون خبر به ڪونهي ته ڪيچ ڪهڙي پاسي آ. ڪيچن ڪارڻ ڪنڌ، نايو ٿي نعرو هڻان. نايو معنيٰ ڏيو، قربان ڪيو. مان پنهنجي ڪيچن ڪارڻ ڪنڌ ڏيو، سر ڏيو ۽ نعرو ٿي هڻان. سر ڀلي هليو وڃي، آئون نعري ۾ آهيان، خوش آهيان. ڪنهن پر روئان پرينء کي، پا رن ڄاڻان پير. نه ڪو پار ٿي ڄاڻان ڪيچ ڪهڙي پاسي آ، يا ان اهي اوٺي ڪهڙا، نه ڪو پير جي خبر ٿي پئي، آئون پيري به ڪونه آهيان. ڀنڻ مون ڀيڙو ٿي ٿيو، روئڻ ڀنڻ معنيٰ پٽڻ. ادا ڀنڻ نه ڪر، ڪروڌ نه ڪر. ڀنڻ مون ڀيڙو ٿي ويو، اهو روئڻ منهنجي ويجهو اچي ويو، ڀنڻ منهنجي ويجهو اچي ويو، ڀيڙو معنيٰ ويجهڙ. ڀنڻ مون ڀيڙو ٿي ويو، سورن لايو سير. سور منهنجي اندر ۾ تفريح ڪندڙ آهن. ٻيو هي سير جي معنيٰ آهي گهڻو. سور منهنجي اندر ۾ گهڻو ٿي ويو آهي. آريء لاء الي، رقص ڀاڱي رن جي. اڇا رقص معنيٰ نچڻ نه. آريء لئه الير رقص ڀاڱي، معنيٰ ڏکن جو ناچ منهنجي ڀاڱي ۾ آيو آ. منهنجي اندر رن معنيٰ ڪو ويو هليو ته آئون اڪيلي ٿي ويس نه. ڪنهن پر روئان پرينء کي، روئڻ مون ريا، ريا معنيٰ ڏيکاء، منهنجو روئڻ ڏيکاء برابر. ڪنهن پر روئان پرينء کي، روئڻ مون رياء، برن منجهه بڪاء، ٻي ٻيء ڀت ٻڌم جيڏيون. اڇا ان جي معنيٰ ٻيء ڀت معنيٰ ٻئي طريقي سان. اي جيڏيون، مون کي جيئن روئڻ ۽ ڀنڻ ڪرڻ گهربو هو نه، آء اهو ڪونه پئي ڪيان. مون جيڪو ڪن عورتن جو جبل ۾ فراق ۾ جيڪو ڀنڻ ٻڌو اهو ٻئي طريقي جو هو. اهو مون کان وڌيڪ هو. مان اهڙي ڇو ڪونه آهيان؟ ڪاوڙ بيت ڏاڍو اهم آهي ان تي ڌيان ڪجو. سڃ وسندي تن کي جوش جلايا جي. سڃ معنيٰ ڪجهه نه هجي، ويراني. سڃ وسندي تن کي، انهن، وسندي معنيٰ آبادي، انهن ماڻهن جي لاء سڃ به وسندي آ، ويراني به شهر آ، صفا ڪجهه نه هجي به آبادي آ، جوش جلايا جي. جن کي عشق ۽ تمنا جلائي ڇڏيو آ نه، اهي ڀلي اڪيلا رڻن ۾ هجن، انهن جي لاء اڪيلائيء ۾ آبادي آ ۽ شهر آ. طالب جي تحقيق جا، سمجهو ڪامريڊ، طالب جي تحقيق جا نينهن تني وٽ ني. جيڪڏهن توهان کي عشق آ، نينهن آ، ته جيڪي تحقيق جي طلب ڪندڙ ماڻهو، ريسرچرز آهن، ڏاها آهن، توهان جيڪڏهن ڳولائو هو نه سچ جا، ته پوء اهو عشق توهان کي ضرور انهن وٽ وٺي ويندو. نينهن تني وٽ ني، ٽيڏي پسي ٽي. جيڪو ماڻهو ٽيڏو آ، انهي کي ٽي نظر ايندا، اتان آهه هيڪڙو. اها ته يونٽي آ بينگ ۾، جيڪو ماڻهو اڻ ڏٺو آ، ان کي لڳندو هي الڳ آ، هو الڳ آ. ٻيون ڏيئي ٻن کي، هلج پاسي هڪ. ٻيون ڏيئي ٻن معنيٰ ڀن، ٽيء ۾ هڻ، کڏ ۾ هڻ. هلج پاسي هيڪ، هڪڙائيء ۾ هل. مونو ازم وارو معاملو آ. وجود پنهنجو اپيئرڊ آ سڄو، هي هو سڀ هڪڙو هڪڙي شيء آ. ور نه سهي ويڪ، مڙس يا جيڪو محبوب آ اهو فرق يا سستي ڪونه سهندو آ. تون ٽيڏي ٽيايون ڪرين ۽ تون هڪڙيء کي ٻي شيء، تون هن کي الڳ ٿي سمجهين، پنهنجو پاڻ کي الڳ ٿي سمجهين، تون هن کي پنهنجي پاڻ جو حصو ڇو نٿي سمجهين؟ اڃا تون اواٽ، اڃا تون اڃا پنڌ تي ڪونهين، واٽ تي ڪونهين، اواٽ معنيٰ واٽ کان پري. اڃا تون پنڌ تي ڪونه پهتين، رستي جي خبر ڪونه اٿئي. اڃا تون اواٽ، واٽان پاسي ويسري. اي سسئي اڃا تون واٽ تي ئي ڪونه چڙهين، واٽ جي پاسي کان ويسري معنيٰ پري. سونهين سونهين ٿيء سواٽ، سواٽ معنيٰ سٺي واٽ، سٺي معنيٰ جيڪا جيڪو پنڌ پرينء کي پهچائي منزل. سونهين ٿيء، عقل ڪر، سمجهه ڪر، سونهين ٿيء سواٽ، ته منجهان دل دڳلئين. تون سڌي رستي تي اچ ۽ تمنا رک ان واٽ جي ڏاهپ ڪر. پڙهه، اڀياس مان، ڳولا مان، ان پراسيس مان سونهين ٿيندينء ۽ پوء واٽ تي ٿيندينء، پوء ڇا؟ اڇا مجان دل جو مقصد آهي پنهنجي ان دل مان نه شعور، مجان دل دڳلئين ته پوء توکي پنهنجو روح جيڪا اسپرٽ آهي، اسپرٽ پاڻ چوندا آهيون ٿاٽ کي، ۽ جيڪو تنهنجو شعور آهي پوء توکي ٻڌائيندو ته دڳ ڪهڙي پاسي. ٻه بيت ڏاڍا ڪمال جا. پائين پسي پڳ، متا ڪا مڌ ڏي. اي عورت، متا پٻ جبل کي ڏسي ۽ پاهين ڏي ۽ پوئتي ٿي. اڳيان ڪو م ڪٻ. ڪوڻ معنيٰ پوئتي هٽڻ، ڪٻڻ معنيٰ ڇرڪڻ يا ڏڪڻ. اڳيان ڪو م ڪٻ، اڳتي هلڻ کان ڊڄ نه، پٻ جبل کي ڏسي ڏڪ نه. اهو ڪالي آڏو کي چوي. ڪالي معنيٰ رستو، پنڌ يا اهو جيڪو جبل آ، تنهنجي ۽ پنهونء جي وچ ۾ رڳو اهو پٻ ئي ته آهي. هي ڪالي آڏو کي چوي. اهو ٽپندينء پوء تنهنجو ڪيچ آ، پنهون آ. هي بيت ڪاميڙ ٻڌجو. ڏاڍي لڪ لڪن جي، پٽن پوء پچاء. ڏاڍي لڪن ۾ لڪ آ، گرم هوا آهي. ۽ پٽن پوء پچاء. ۽ پٽن تي ايڏي گرمي آ جو ماڻهو پچي ٿو پئي. ڇپر ڪوسو آ، ڇپر معنيٰ جبل، ڪوسو آ، هريا مون نيڻ ٿيا. ۽ جڏهن مون کي ان سڄي تڪليف ۾ پنهونء جي ياد آئي ته منهنجا نيڻ آلا ٿيا. وائي آهي، زاري سا زاري، الو ڀلو پوياري ساڻ. زاري معنيٰ منهنجي توبه، مان نه ٿي پڄي سگهان، منهنجو لوڊ آ پر منهنجو وس نه آهي ان کي پرچائي پاڻ ڏي وٺي اچان. زاري، اڇا واين ۾ هڪڙي ڳالهه توهان ڪامن ڏٺي هوندي، هڪڙائي. رڳو چئي ٿي آئون بس تون مون کي پرچي پئو، آئون گهٽ تون گهڻو. وائي خبر اٿئي ڇو؟ وائيء جي صنف ۾ اها ضرورت، Necessity، آ ته اها منٿون ڪندڙ هجي، ڇو ته گائڪيء جون ماترائون هن کي پوريون ڪرڻيون آهن. ڪافيء ۾ ضروري طور تي وائيء کان وڌيڪ درد هوندو. وائي، اڇا وائيء جي گائڪي ٻي آ، ڪافيء جي گائڪي ٻي آ. ڪافي راڳ به ٻيو آ. وائي ته لطيف سائين پنهنجي هن ۾ تنبوري تي ان ڪرڻ جو انداز ٿيو هو، پر هن ۾ اهو هوندو منٿ، آزي، پرچائڻ ۽ پاڻ کي هيٺ ڪرڻ. ڇو ته تان ڏسو نه هر دفعي اهو ٿي چئي ته مون کي مون سان نه وڃو آئون پرچندس اهڙيون شيون تان زاري سا زاري، الو ڀلو ڪوهياري ساڻ، آئون جا ڪنديس زاري. ڪيئن جيئنديس جيڏيون، سور پريان جي آئون ماري. اي ستون مان ڪيئن جي سگهندس، منهنجي محبوب جو ڏک ته مون کي ماريو ٿو ڇڏي. آئون جا ڪنديس زاري. اٺ گونگائي هليا. گونگائي معنيٰ آواز ڪرائي. هڪڙي معنيٰ آهي آواز ڪرائي، ٻيو معنيٰ چپ ڪرائي. گونگائي. گونگائي هليا. اٺ ماٺ ڪري هليا. اٺ گونگائي معنيٰ اٺن کي رڙن ڪونه. گونگا ٿي هليا. اٺ گونگائي هليا. پوتا هٿڙن باري. بوتا هوڙن باري. باري معنيٰ گهڻا وڏا. آئون جا ڪنديس زاري. ڪري ڪوهيارو هليو. مون سين قيامت ڪاري. ڪري درد ڏسو. ڪري ڪوهيارو هليو. مون سين قيام مون جي لاء ڪاري قيام ڪري. اڇا قيامت آهي ڪاري قيامت ان جي معنويت کي وڌاء سهڻو ڪرڻ وڏو ڪرڻ. ڪري ڪوهيارو هليو. مون سين قيامت ڪاري. آئون جا ڪنديس زاري. مان ورمن وچ ۾. اولاڻي آري، اولاڻي معنيٰ موٽائي، مان نه انهن ڪيچين کي رحم پئي ۽ مون ڏي پنهون موٽائي اچن، آئون جا ڪنديس زاري. هندوئن جي هولي ڪري، معنيٰ هولي، ديوالي، هندوئن جي هولي ڪري، مون ڌوڙ مٿي تي واري. هوليء ۾ رنگ هڻبا آهن نه ته جيئن رنگ مٿي تي نائبو آ ۽ خوشيون رنگ چي جيئن هندو هوليء تي رنگ نائيندا آهن تيئن مون مٿي ۾ مٽي وڌي آ غم ۾. آئون جا ڪنديس زاري. لاء لڳ لطيف چي واجهائي ٿي ويچاري. آئون جا ڪنديس زاري. آئون جا ڪنديس زاري. وائي آ ٻي. جنهن جي آهيان ڏونگر ڏوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. آئون جنهن جي ڪري پنڌ ۾ پيو آهيان، شل اهو ٿئي جو ان کي رحم پوي. شل ڪوهياري کي ڪهل پوي، ڪهل مان رحم. آئون تنهن گهوري گهوٽ جي، ماڻهو چونم ڀوري. آئون ان گهوٽ جي طالب آهيان ۽ ماڻهو چون سادي آ، چري آ. تنهن ڪوهياري کي ڪهل پوي، ان کي رحم پوي. نيهو نماڻي، نيهو جي معنيٰ نيهو وٺي وڃو، نيهو نماڻي پاڻ سين، ڇپر ڇڏيو م ڇوري. ان ڇپر ۾ ان ڇوريء کي ميان اڪيلو نه ڇڏيو. تنهن ڪوهياري کي ڪهل پوي، ان جبل جي ماڻهوء معنيٰ پنهل کي مون تي ڪهل پوي، رحم پوي. روئي رڱينديس رت سين. اکين مان رت وهائينديس، ڪامريڊ. روئي رڱينديس رت سين، ساڻ چوآڪن چوري. چوآڪ معنيٰ ڏک. ساڻ چوآڪن، چوآڪ معنيٰ چئبو آهي ته ٽمن نيڻ رت وهي چوآڪا ڪيون. معنيٰ اوهان ڏهه ڏهه ڳوڙها وهڻ، ايڏو روئڻ جو معنيٰ چواڪا ٿو ٿئي، ايڏو ها چواڪا ٿئي، مان تمام گهڻو رت اکين مان وهايان، تنهن ڪوهياري کي ڪهل پوي، اديون واريچن جو لوهه لڳو مون لوري، لوهه معنيٰ لوهه، لوري معنيٰ تير. اي اديون مون کي آريچن جو تير لڳو آ لوهه وارو، لوهه لڳو مون لوري. تنهن ڪوهياري کي ڪهل پوي. ڪشي ڪان ڪمان مان لائي ويڙا لوري. اهو محبوب مون کي ڪشي تير هڻي ويو. تنهن ڪوهياري کي ڪهل پوي. نالا اڪ ساڻ مان هيٺ آهيان. نالا اڪ ساڻ لطيف چئي. قادر ڪرم ڪندوڙي. تنهن ڪوهياري کي ڪهل پوي. تنهن ڪوهياري کي.